جي دوستو اسان سيف الملوڪ جي بيٺا آهيون هي ندي آ برف ڏسو پيا توهان پاڻ ڏسي سگهو ٿا برف وغيره سي به ڏاڍو آهي هتي پر اسان جاڪيٽ واڪيٽ لاهي ويٺا آهيون معنيٰ ٿورو ماحول ٺاهڻ جي حساب سان باقي توهان ڏسو ٿا ماڻهن کي سامهون جاڪيٽ به پاتل آهن مان زوم ڪيان ٿو ٿورو تقريبن سڀن کي جاڪيٽ وغيره پاتل آهن هن جون جولاء ۾ هتي معنيٰ برف آهي هتي سي آهي بس يار اسان کي يقين نٿو اچي ته اسان ڪاٿي آيا آهيون ها منظور سائين بلڪل سائين الله سائين گهمائي ٿو بس دادا شڪر الحمدلله الله سائين اسان کي هتي هي نظارو اسان کي معنيٰ نصيب ڪيو ڏاڍو معنيٰ مزو آيو اسان کي ڏاڍو منصور صاحب تان به ڀلا اسان کي ڪو معنيٰ اسان جو حال ونڊايو ڪو دل جي حال ڪو معنيٰ ڪجهه ڪا شاعري ڪو ڪلام ڪجهه ٻڌايو ڀلا اسان کي ڇڏيو يار بس نه يار، ماحول ڪجهه ٻڌايو، ۾ اهي گنج اسان لاء بس ان ماحول ۾ به معنيٰ سهڻن کي خبر پئي ته معنيٰ اڃا جيئرا آهيون. يار هاڻي ٻول هاڻي ڪهڙو ٻڌايان. سائين اعجاز جو ٻڌائي ڇڏيو. سائين اعجاز بسم الله سائين اعجاز پوء واهه واهه. مرشد کي معنيٰ ياد ڪيون. ها مرشد کي ياد ڪنداسين هاڻي ائين ڪيئن. سائين اعجاز جو هڪڙو ٻول تمام پيارو آهي. جي بلڪل بسم الله. اهو توهان جي نظر ڪنداسون. بلڪل بسم الله بسم الله. عامل سانول سائين سگهيرا عامل سانول سائين سگهيرا عامل سانول سائين سگهيرا رت بهار the رت بهار the آئي وي عامل سانول سائين سگهيرا عامل سانول سائين سگهيرا. واه منصور واه. رت بسنتي هر جا آئي هر جا ويک هرائي وي رت بسنتي هر جا آئي هر جا ويک هرائي وي بوء باغان the هو باد صبا تي چڻ ڀڻ چمن وچ لائي وي طوطا تنواري هو طوطا تنواري سدا نام تيرا هاي هاي بسم الله واه حق سائين حق سانول سائين سگهيرا عامل سانول سائين سگهيرا. واه سائين واه واه واه. سڀ ڪون اپڻا ساجن مليا ساجن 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 مليا سڀ ڪون اپڻا ساجن مليا سڀ نون منڌ ملائي واه سائين واه واقعي. مين هان اڪيلي هو مين هان ويلي مين هان اڪيلي هو مين هان ويلي ميري جگر جلائيندي جدائي وي ميري جگر جلائيندي جدائي وي اکيان اڳون اکيان اڳون تي به نه ڌيرا آ مل سانول سائين سگهيرا آ مل سانول سائين سگهيرا. واه واه سائين واه سائين. آ مل سانول سائين سگهيرا. واه سائين واه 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 واه. بس يار الاهي وقت کان پو ڳاتو سون تان هو دوستن جي فرمائش ۾. قرب سائين لک ٿورا ماشاءالله سان بهترين. موسم به پيارو هيو ملڪ به پيارو هيو پو ڪمي محسوس ٿي ماڻهن جي. نه اهڙي ڳالهه به ڪونهي بس پو چوندا آهن ته ماحول ۾ ماڻهو ايڊجسٽ ٿئي ته ڀلي ڳالهه ڀلي ڳالهه ڀلي ڳالهه. انجوائي ڪيون پيا. جي سجاد علي تان ڀلا ڪجهه ٻڌايو اسان کي ڪو شاعري وغيره ڪو ڇا اسان کي ٻڌايو. شاعري وغيره ٻڌايون؟ ها سائين بلڪل ٻڌايو. ها سائين شيخ اياز جو ٻڌايون ٿا ڀلا توهان کي. بسم الله ڀائي بسم الله. شيخ اياز چيو ته. جي هانءُ نه هارين ڪوهيارل، هي ڏينهن به گهاري وينداسين، ڇو پير پساري ويٺو آن، اٿ ڏونگر ڏاري وينداسين. حق سائين حق. درياء اندر جي دهشت آ، ڪنهن وقت قيامت ٿي ويندي، تون مان نه رڳو هن سنڌوء تي، ڪا لهر اڀاري وينداسين. واھ سائين واھ. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي، پر ائين نه مرنداسين او ساٿي، ڪا آڳ لڳائي وينداسين، ڪو ٻارڻ ٻاري وينداسين. ڪنهن وقت مون هي ڄاتو هو، هي ڪاري يار سان ناتو آ. جي ساٿي ساٿ سڃاتو تو هي ماري ماري وينداسين، جي هام نه هارين ڪوهيارل هي ڏينهن به گهاري وينداسين، ڇو پير پساري ويٺو آن اٿ ڏونگر ڏاري وينداسين. واھ سائين واھ. بس هڪ ننڍڙي ٻه لائين جي شاعري قاسم آباد وارن جي خاص ماڻهن جي لاء. تنهنجي ميندي ۾ اجرڪ جون ڦلريون ڏسان، تنهنجي چنري به ڳارو ٿي جهنڊو لڳي. حق. سينڌ سنڌو ڌارا لڳي ٿي تنهنجي، ڄڻ ته ڪو ويهي سنڌ جو نعرو لڳي. ها چل بليون چل چڳن ۾ تون ڀلي سجاء پرين، مان مري به ويس ته به ورندس پرين، توسان آزاد سنڌ ۾ مان ملندس پرين، توسان آزاد سنڌ ۾ مان ملندس پرين. حق واقعي سائين. مون مڃيو ته جدائي گهڻي آ سٺي، من ۾ منهنجي به ڄڻ ڪا ٻري آ بٺي، ٻن غلامن جو ڇا ڳل پائي ملڻ، سنڌ آزاد ٿيندي ته ملبو مٺي، سنڌ آزاد ٿيندي ته ملبو مٺي. واھ سائين واھ. بس اهو قاسم آباد وارن جي غريب ماڻهن جي نالي بس. بس ماشاءالله ماشاءالله. هي سينري ماشاءالله تمام پيارو آ تمام موسم ۽ دوستن سان سنگتن سان ۽ دوستن جي واقعي ڪمي محسوس ٿي پئي بس اهو ئي چونداسون ته تان به ڪوشش ڪيو هتي چڪر لڳايو ماحول تمام بهترين آ ۽ هر شي تمام بهترين لڳو پيو آ ۽ مٿي برف باري به ڏسي سگهو ٿا هيٺ سيف الملوڪ جو جهيل ڏسي سگهو ٿا ۽ هر شي تمام معنيٰ دلڪش آهي ۽ هتي دوست ساٿي به ويٺا آهن نروار لڳا پيا آهن ڪيئن دوستو تيار آهيو نه بلڪل الحمدلله الله سائين لکين ڪرم آهن لکين ڪرم آهن الله سائين جا اسان لڳا پيا آهن ماشاءالله ماشاءالله ڇا ٿا ڀانيو وري اچڻ جو موڊ آهي يا ڏکيا رستا آهن ڇا زندگي رهي ته وري وري اينداسين انشاءالله الله سائين همت ڏي انشاءالله رستو يار ڏاڍو ڏکيو ڏاڍو ڏکيو رستو ڏاڍو ڏکيو معنيٰ ڪنهن دشمن کي به صلاح نه ڏي هتي اچو موت معنيٰ ڇا ايجا ٿيو نه موت اکين ڏس آيس ڪائي اکيون ڏسي آيس ڪائي بس هتي هو پهرين موت آ پوء جنت آ. بلڪل بلڪل واھ واھ زبردست. جواب جمالي بس توهان به ڪجهه بلديا وارن لاء ٻڌائي ڇڏيو. بلديا وارن لاء ڪونهي پر معنيٰ هڪڙو سڄي سنڌ جي نام آ ڀلا. سنڌ جي نام. سنڌ جي سهڻن جي نام هڪڙو شاعري چئون ٿا ڀلا. جيڪي ڪاوڙيل آهن جيڪي رسل آهن جنهن کان جنهن سنگت کان جيڪي معنيٰ ماڻهن کان ان جي نالي. واھ واھ بلڪل هجي. تون ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ ڇڏ هيء ڪاوڙ تنهنجي ماريندي پر هڪڙي مرڪ جياريندي. واھ واھ سائين واھ. تون ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ ڇڏ هيء ڪاوڙ تنهنجي ماريندي پر هڪڙي مرڪ جياريندي. واھ سائين واھ. ڪاليج ڏي ايندي ويندي يا انهي اچڻ وڃڻ جو قسم اٿئي جيڪو به لکندي پڙهندي يا انهي لکڻ پڙهڻ جو قسم اٿئي. واھ. هي سونيون چوڙيون ٻانهن ۾ ٺاهوڪي ٺهڻ جو قسم اٿئي. جنهن وقت تي لهندي چڙهندي يا انهي لهڻ چڙهڻ جو قسم اٿئي. ڇو پنهنجي دل تان ڌڪرائي ڇڏيئي ڄڻ مور پکي ڪو رائي ڇڏيئي. هي دل ته پرائي دل آ پر پنهنجيء جو قسم ٿئي ڪاوڙ واھ سائين واھ. هي ڪاوڙ تنهنجي ماريندي پر هڪڙي مرڪ جي. واھ سائين واھ. واھ توهان جي بيت ۾ اثر آهي يڪدم جڙ ٿي ويو. بس هتي موسم جي خبر ناهي. ها. هي ڇا آهن؟ هي ٻڪريون آهن نه. واھ واھ. نوان قسم جا. گهمن ٿا پيا. گهمن ٿا پيا ماحول جي حساب سان اسان به هتي گهمون ٿا پيا. زبردست زبردست يار. دوستو سنگت پوء قرب مهرباني دعائن ۾ ياد. دعائن ۾ ياد. ٺيڪ آ سائين. مهرباني سائين. مهرباني. لک ٿورا اسان کي موقعو ڏنو. مهرباني السلام عليڪم.